بلیدہ زامران ءِ مخلوق ءَ چہ اے دزبندی انت کہ بیائے یک جاگہ بیں اور وتی آؤکیں نسلاں چہ اے تباہی ءَ رکینیں۔ اور مرچی عملاً ادا اے مچی ثابت کنگا ایں کہ بلیدہ زامران ءِ عوام یک جاگہ ایں اور اے مچی ءِ خلافا یکیں صفا اوشتاتا، کمر بستہ ایں اور ہر رنگ ءِ قربانی دیگا تیار ایں، تما وقتا تک کہ اے وبا ءَ چہ مئے جان نہ چھٹیت۔ نوں آخرا گڈسرا عملی گامگیج بزورنت۔ آیا اے شمئے لوٹ انت کہ نہ انت؟ اے جرگہ چہ استیں حکومت ءَ لوٹ کنت کہ گوں منشیات ءِ بیوپار ءَ ہمگرنچیں مردمانی ہلاپ ءَ بے ریا و رو ءَ کارروائی بکنت۔ آیا اے مئے گوں شمئے درائیں بلیدہ زامران ءِ مخلوق ءِ لوٹ انت کہ نہ انت؟ اے مئے درستانی لوٹ انت۔ اے جرگہ بلیدہ زامران ءَ منشیات ءِ کاروبار ءَ ہمگرنچیں بیپاریان ءَ اے کاروبار ءَ چہ فوری دست کشی ءِ لوٹ کنت۔ آیا اے مئے گوں شمئے لوٹ انت کہ نہ انت؟ اے مئے گوں شمئے درستانی لوٹ انت۔ اے جرگہ چہ استیں حکومت ءَ لوٹ کنت کہ بلیدہ زامران ءَ وتی انتظامی ڈھانچہ ءَ فعال بکنت و ایشی ءِ توکا اسسٹنٹ کمشنر، تحصیلدار و نائب تحصیلدارانی موجودگی ءَ المی اور فوری طور ءَ بکنت۔ آیا اے مئے گوں شمئے درستانی لوٹ انت کہ نہ انت؟ درستیں بلیدہ زامران ءِ مخلوق، اے جرگہ ءِ نندوکیں شرپمندیں مردمانی اے لوٹ انت اور ما لوٹاں کہ اے لوٹ ہما واکداریں مردماں چہ سر بہ باں اور مرچی مچی سوشل میڈیا ءِ تھرو ءَ و دگہ بازیں رنگاں و مرچی کہ استیں ما خاص کر شکریہ ادا کناں اے مئے صحافی برادریانی کہ ادا اتکا موجوداں و مئے اے آواز ءَ ما سرپد باں اور امید کناں کہ تیوگیں دنیا ءَ سر کناں اور مئے اے لوٹاں تیوگیں دنیا ءَ سر کناں تاکہ اے لوٹانی سرا چار و بچار بہ بی اور اے معاملہانی حل ءِ راہ درگیجگ بہ بی۔ و اگاں مئے اے لوٹانی سرا عملی رنگا کار کنگ نہ بو و مارا بازیں رندا اے وڑ ہم بی کہ طفلانہ رنگا تسلی دیگ و رد دیگ ءِ کوشش کنگ بو۔ اے درائیں مخلوق ادا نندوکیں موجودیں۔ آیا شما درہا ہر رنگا، ہر صورتا تیار ئے وتی لوٹانا منائینگ ءِ واسطہ یا نہ؟ درہا دستاں چست کنے اور گوں آواز ءَ گوں بگوشے، شما تیار ئے یا نہ ئے؟ تیوگیں بلیدہ ءِ مخلوق، بلیدہ زامران ءِ مخلوق وتی اے لوٹانی منائینگ ءِ واسطہ انچو کہ حاجی صاحب ساری ءَ گوشگا ہا، بلوچی روایتانی گوما ہماہانی پاسداری کرتے ہوئے کہ استیں آہانا منائینگ ءِ کوشش کن۔ او اگاں اے معاملات من اے رنگا منگ نہ بنت تو مئے مخلوق الما تیار انت کہ اگاں پہ شریں رنگیا، پہ سیدھیں رنگیا اے معاملہ حل نہ بی، مئے یک واجکارے عمرہ گوشی گڑا لنکک چوٹ کنگ کپی۔ اور الما انتہائی ایمنی ءِ گوما، امن ءِ گوما، جمہوری اندازا اور ہما جمہوری کہ استیں حقانا استعمال کنگ، احتجاج ءِ طریقان وڑ ڈولانا، بلیدہ زامران ءِ مخلوق انشاءاللہ تعالی وتی اے لوٹانا بہ ہر صورت آخری دما تک اشانا منائینی، اشانا کامیابی ءِ گوما منائینی و بلیدہ و زامران ءَ را پدا ہما باگیں بلیدہ زامران جوڑ کن۔ اے آسارا توسینگ ءِ توکا ہر رنگ ءِ قربانی داں اور اے لوٹانا بہ ہر صورت منانی چہ واکداراں و واکداریں کہ استیں ادارہاں چی۔ او آخریا شمئے درستانی پدا منت ءَ گراں کہ شما وتی گران بہائیں وہدا چی وہد کشتا و داتکگے۔ کمو یک و دو گپ دلگوش کرزاں انچکا اگہ شما کمو کہ یک منٹے واسطہ اگہ ودار بکنے۔ شما درائیں واجہ کار ادا موجود ئے، مئے یکیں گیٹ ئے، ایگزٹ ئے، او یک پارگی ءَ رش کنگا چی کمو بدنظمی بوت کت کن، او مارا شمارا باز وہد ہم لگت کت کن۔ ما دزبندی کئیں درستیں ادا نندوکیں واجہ کارانا کہ اولی سرا مشرق ءِ نیمگا چی کہ است گاڑی اور موٹر سائیکل ہرچی کہ ایراں اے در بیاہاں، پدا رندا مغرب ءِ منی دستے، راستیں دستے نیمگ ءِ مردم وہدے کہ آ فارغ باں، گڑا اے یک یکا گوں ڈسپلن ءِ گوما، انچو کہ مرچی شما چینکا ڈسپلن ءِ گوما نشتگے اور اے پیغام آخری ءَ پادا آگاں بدیے۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔